كبيرة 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 كبيرة. Vous êtes magnifique. dégagez, dégagez, هادي الشعب جامي يولي للباسي يلقى يدفع الغاشي ديجاجي ديجاجي هادي الشعب جامي يولي للباسي والبارح مع الساعي كنت العصابة تحي عيناني والبارح مع الساعي يصابي كنت العصابة تحي عيناني بوفوار اساسا بوفوار اساسا بوفوار اساسا pouvoir assassin, pouvoir assassin, pouvoir assassin, assassin, tout le monde. Pouvoir assassin, pouvoir assassin, assassin, tout le monde. Pouvoir assassin, pouvoir assassin, pouvoir assassin, assassin, pouvoir assassin, pouvoir. هذا شادني السكنة ما نسوالي هكا الغاشي غيتزيد ذاين الصفراحن يشبه يضرب بين لو 12 ديسمبر غادي تدو لا موبيليزاسيون التالية داين يقرزن لو 1 نوفمبر تاهي يرنو يغلي ضد الجماعة داين يقرزن الور عقلا نسالم طاس اتفرو تمثال تاكينا اتفرو يوقدو ساديرو بروفي دو بابل فوالا هذيك ربي مام ويكي كان اللي يقطفن الحكومة أدو غان نسافريد دافن أين هذه سميس الصوافي يقلقن خاطر هنا ذي مليون الغاشي غير ديتفغن إلا ديتفغن سيفردان ونوالا هذا شو قلقن النظام باش كني هذا فهمن باللي أجدود يبغى تيل اللي إذا سيروحن دي 62 comme par hasard, on va l'avoir en 2019 ما يبغى ربي ثاني مرة نوال لما أني ولا قرا نفرو يطفل دقوامان إلا قنكمل آلامات فرات مسالت سويني الهان سطوفات والخضر ويكي غضروح نسام كان نسن ويقاذي زمرني الجزائر راه يخدم من الجزائر ديكش من النار هذا بنون ثامورث داينين السلام سلمية رانا نخرجوا والله ما نحبسي والله ما نحبسي نشوفوك ورانا نديرو صالح لازم نديرو بالسلمية رانا نخرجوا والله ما نحبسي والله ما نحبسي لازم نديرو بالسلمية رانا نخرجوا والله ما نحبسي والله ما نحبسي اوكا والله نديرو بالصالح ولا فعلا يتنحوا كاع يتنحوا كاع لا ندي ولا فعلا الحكومة والبرلة زيد معاهم البانل يتنحوا كاع حكومة والبرلمان لا ندي ولا فعلا زيد معاهم البانل يتنحوا كاع يتنحوا كاع حكومة والبرلمان لا ندي ولا زيد معاهم البانل يتنحوا كاع حكومة والبرلمان لا ندي ولا فعلا زيد معاهم البانل يتنحوا كاع يتنحوا كاع حكومة والبرلمان لا ندي ولا فعلا زيد معاهم البانل يتنحوا كاع الزفلون ولا كدرنا الصوتي ورويت مثلا قلنا j'aurais affirmé ma solidarité totale avec les chrétiens persécutés en Kabylie, enfin, ديال الجيريا مثلا زمنا درنا كان سي دي مانوفر malsaines, c'est des manœuvres bidons d'un pouvoir en fin de règne. Il n'a rien trouvé à faire, donc voilà, il trouve des manœuvres qui n'ont aucun sens dans une Algérie
actuelle. Encore une autre fois, أسنين ويثمثلنا لي كريتيان أقلا يذوان نزراد لا ديفيرسيون كان يبغى غادي يخدم وما انجور هذا اللي نتاكو لي زيغليز هذا اللي نتاكو الجوامع هذه اللي تونت اتسيلي لا ديفيرسيتي ريليجيوز لا ديفيرسيتي توتال ديال الجيري اون الجيري بلوريال تنمر فلو دكتور الي روتور ندوك للحراش يا ديكتاتور ندوك للحراش يا ديكتاتور يا الخاين صالح والماشي كور يخطب بالكازيرنا تولي جور عافس على الدستور الي روتور ندوك للحراش يا ديكتاتور ندوك للحراش يا ديكتاتور يا الخاين صالح ولا شيكور يخطب بالكازيرنا تولي جور عافس على الدستور الي روتور ندوك للحراش يا ديكتاتور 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 ندوك للحراش يا ديكتاتور. Bon, alors sur la fermeture des églises Gthmourth, البطلة مقراني خدمن خاطر Gthmourth النار la chrétienté, la religion juive حضرنت bien avant l'islam. Donc بدون ثورة تعلن الفرق قال مدن c'est pas du tout justifié, c'est contre même les règles de la République elle-même qui respecte le droit au culte. Donc c'est un autre pas vers un certain intégrisme d'État qui impose une religion sur les autres et qui fait en sorte qu'on ne respecte pas le minimum du vécu actuel, mais aussi dans la spiritualité des gens. L'Algérie a été toujours un pays d'accueil de toutes les religions. Très peu savent que Théoudith a été depuis la nuit des temps Gthmourth, mais le système veut en sorte d'imposer qu'une seule religion. Donc fermer des églises comme à Gthmourth el-Qbaïl, c'est un autre acte qui est innommable de la part du pouvoir Gilzer. Alors pour ce qui est du mouvement actuel, qui dure depuis plus de 35 semaines, je suis extrêmement optimiste que le pouvoir va disparaître. Il ne peut pas résister à une si belle et si forte révolution qui va non seulement déboulonner le pouvoir, mais rester dans l'histoire comme étant une des plus belles révolutions que le monde a connues. Je suis extrêmement convaincu, comme si je parlais d'un événement qui se passait au passé. Donc il faut juste garder en tête la lutte. La lutte, ça ne se passe pas en une journée. Et j'ai toujours en tête un proverbe africain qui dit « Si la rivière a un parcours tortueux, c'est parce qu'elle n'a pas d'ancêtre à suivre ». Ce que le peuple algérien est en train de faire est tout à fait nouveau en termes de révolution. Donc il faut être patient parce qu'au bout du compte, un système comme celui-là ne peut pas résister à une si belle révolution.